ينضم إليكم الزميل العزيز طارق الحماد للقاء بلد الوليد وريال مدريد. السلام عليكم. أهلا وسهلا بك، مساء الخير. كيف الصحة؟ مساء الخير طارق. ترى بالمناسبة نعم. وحشني كثير. أنت أكثر. شوف شلون غيرانين، شوف شلون غيرانين، شوف. لا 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 عندنا شغل مو غيرانين. لاحظ النظرة. هو يقول لك يبي يروح. نمشي ما عندنا. يعني لا غيرانين. يعني انا اول شيء صار لي 3 اسابيع ما شفتك أبرك تقريباً. الساعات اللي شفناها. إيه، بس اسلم عليهم لو سمحت. تفضل بعد تفضل اذنك. تفضل. السلام عليكم دكتور. يا هلا والله، حياك. ما شاء الله، ما الله شاء الله. يسلمك، تسلم. لايق عليك اللون يا كابتن. حبيبي تسلم. حبيبي، الله تسلم يعطيك عليك. الصحة. بالمناسبة من أكثر جماهيرية في العالم، برشلونة ولا ريال مدريد؟ صراحة الاهلي المصري. والله إجابة روعة. من أكثر جماهيرية؟ القادسية الكويتي. السلام عليكم. تفضل. تسألني أنا؟ طبعا، لأن أنا سمعت إجابات، الحقيقة إجابات لو فيها يعني نوع شوف، من لو تسألني أنا، أي. أنا ما يهمني الجماهيرية، أي. أنا يهمني الحب، فأنا أي. أحب العربي القطري صراحة. نعم. وقلنا لك احنا خلينا نمشي ما تبي. فالإجابات كانت الإجابات يعني غير المتوقعة. إيه، غالبيتهم خايفين من الإجابة. على العموم أنا شجاع في الإجابة، 50-50. شكرا عبد العزيز. شكرا جزيلا. شكرا كباتن. نحن مشاهدينا الأعزاء نعيش معكم الأجواء الليغا هذه المرة عندما يلعب بلد الوليد أمام المتصدر ريال مدريد. الله يا ابو تريكه، كم وددت وكم تمنيت وكم حلمت ان اعلق على مباراه يتواجد فيها اسمك، فليشهد التاريخ اني الان اصبحت معلق.